جت ۽ اسان جو جيڪو سو گروپ آهي حيدر قرار جنهن جو نالو آهي 4 نمبر گروپ آهي، جيڪي ان جا هي ميمبر به ٿا سگهن. اسان جو جيڪو عنوان آهي اهو جيڪي ماهيگيرن سان جيڪي مسئلا پيش اچن ٿا دريا ۾، انهن جي موضوع تي اسان جو جيڪو آهي سو بحث آهي. ان ۾ پهرين نمبر تي جيڪو مسئلو آهي اهو آهي طوفان، سامونڊي طوفان اچڻ ۽ بيروزگاري. معنيٰ جيئن سائيڪلون اچن ٿا، پوء وري گورنمينٽ جا نيوي وارا، پنهنجا ڪسٽم وارا آفيسر جيڪي آهن، اهي ويچارا اوڙن وارن کي بند ڪري ڇڏين، پوء انهن لاء ڪو بندوبست ڪونه هوندو آهي. حالانڪه جيڪي ماهيگير هوندا انهن جي ٻني ٻارو به ڪونه هوندو آهي، دڪان وغيره به ڪونه هوندو آهي جيڪو سڪ جو ڪاروبار ڪري سگهن. اهو هڪڙو وڏو انهن جي لاء مسئلو هوندو، جنهن ۾ انهن معنيٰ ٻچا انهن جا بک تي هوندا. جيئن اوهان کي خبر آهي ته جيڪو 99 وارو جيڪو سائيڪلون آيو، جنهن ۾ تقريبن ماڻهو بک ۾ به هئا، ياد آهي نه؟ ۽ ان کان.